جی السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمان جنجوعہ تساں نی خدمت اچ حاضر ہاں۔ امید کرساں تمام سنگی بیلی ٹھیک ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ اے دیہاڑے فل جناب دیسی ماحول، دیسی نظارے اپنے گراں نے کرانے پے ہاں۔ کل بروز اتوار جناب راجہ انیس طاہر صاحب نے ولیمے نی تقریب ہی، اور اس ولیمے نی تقریب نی تیاریاں جاری ہیں، اور فل دیسی نظارے، دیسی ماحول، امباں نے بوٹے نیاں جناب تھلے اے ولیمے نی جڑے جتنے تیاریاں ہیں او جاری ہیں۔ تے مزیدار دیس پردیس اچ وسن والے واسطے نظارے تساں کرسو نظارے، اساں تساں کنساں اجازتاں۔ ہسنے تے وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنے حفظ و امان اچ رکھے۔ اس دعا نال اجازت کنساں، سوہنے، جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد۔